هراتی یک ساز مست هراتی یک ساز یما یما ردی آبی درمی یما یما شاشته هی یما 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 بی خوبصورت سما مساج گیرا دی زندگی کل هم دادوگا مساج گیرا دی زندگی کل هم دادوگا یما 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 یہ خوبصورت زمان مساج گیرا دی زندگی کل هم دادوگا شکار خواب برده تو کن زندگانی اسم بیگم هی جوانی تو کن زندگانی اسم بیگم هی جوانی جب تک خون میں روانی جب تک ہوش میں جوانی ہوش بھی آنی ردا پیار دا پیار دا پیار دا پیار دا پیار دا چک چک मस्ती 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 वो तेरे रंग में भी मस्ती बनी है तीन चार में भी मस्ती बनी है मुलाकात में भी मस्ती बनी है बेचैन भी हो गई जानी कहाँ को नहीं देखा तेरा दीवाना मस्ती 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 Check, check, hey! Oh, chalo ishq lagaye, oh chalo ishq lagaye, chalo ishq lagaye, oh chalo ishq lagaye. خیر ببینی میرزمان جان هنا مجید مانده مجید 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 واه واه کایساس وینا گلگنا وینا جان دلگنا وینا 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 جان دلگنا وینا حال میدار زنگار خنده وینا سنگینه حال میدار زنگار خنده وینا سنگینه
دریانی آکیگه من دریانی بیاکیگه سر ما قسم یاره شهر کزگی نکناکیگه سر ما قسم یاره شهر کزگی نکناکیگه سمینا وینا وینا جان دلگی نموینا سمینا وینا وینا جان دلگی نموینا حالی من در زنده خنده وینا سمینا فاکر لری سلکی تو فرمایی تو بانوینه بگی سازای کترمان بابا شاک شاک کسی بکن رب نشالیم جان رب نشالیم جان رب نشالیم جان Ölmesin ki babaydı onlar yaşasın Doğru yak şak şak داره یک شکشگاه مردم نخره نکنیم بیادر شوتان است والله سبا شوم خطوی است والله ببینیم جان گل ما نگاه میکنیم در صبح شو ژاپنی یک سال ژاپنی بگیریم برش
خراب شد گل و شکل اوله کتکش خراب شد نوبت از شادامات است شادامات بیارین در میدان نوبت از شادامات است جانگل باز میخیزانیم فرمایش غنی استاد بسم الله علاءالدین اکرام استاد فرید استاد نیاز محمد میرزمان سرنده ولار کدام ساز جاپانی جاپانی شاک شاک کسی بکار آرام نشد نوبت از شادامات است عکس گرفته میدان خراب میکنی نوبت شادامات رفیقای شادامات کف محکم با افتخار شادامات واه شف بسم الله چک کنین عزیزان داماد آمد میدان چک کنین عزیزان داماد آمد میدان چه خوب بازی میکنم میده خرامان آن دل با شرازی چه تکلیف از بخازی آن دل با شرازی چه تکلیف از بخازی رفیق شک کنین شادامات کنه بازی آمدم از رای سرک شای شکر درک آمدم از رای سرک شای شکر درک عروسی زین الله بدوسایش مبارک زین الله جان توی کدی خرشو مصرف لی کدی شا زین الله توی کدی خرشو مصرف لی کدی نجیب احوال کدی دوستای بخش خوی کدی ششتا بودم لبی جوی تازه کردم بس روی شک شک رفیقای شادامات شک شک مصطفی بالا ششتا بودم لبی جوی تازه کردم بس روی خدا برکی بتا امیره کم کنه توی سوار شو اسبی قلب منزل بزن سر قلب سوار شو اسبی قلب منزل بزن سر قلب خدا برکی بتا با توی خرج کنه قلب شیر آمدی تو کدار برد میکنم گفتار شیر آمدی تو کدار برد میکنم گفتار کجا مال نمیشی علی بالله دکاندار یک نفر گشتم کم شد آمد چک چک کشید نصیب کشید نصیب آمدم از رای سرک شای شکر درک
صبرای سرک جای شکر نمبرک عروسی زین الله و دوستایش مبارک خانت ملی هستن فاس بود و باوزا از این دل موزیکا و جان دل جانی مغال عرض دل باش رازی آجر بیسر بقازی جوانات چک کنی جمع خان داره بازی بگه بشینین جایتان جان گل مغل هیچ بازی نکرد سید کجاست شاداب جان واسه شاداب خانم و دوستان من میخوانم شما یک دم بشینین عالی مجید جان کسایی که عکس میگیرن ساز که خلاص شد باز با تسلی بگیرید دوستم خرابان است خانتون و دوستم رگر مهربان است خانتون و دوستم که نامش شاویدان است خانتون و دوستم که دوستم خرابان است خانتون و دوستم که دوستم خرابان است خانتون و دوستم رگر مهربان است خانتون و دوستم که نامش شاویدان است خراب نمیشه مامد کباب خانتون و دوستم که دوستم خرمان است خانتون و دوستم که دوستم خرمان است خانتون و دوستم رهبر مهربان است خانتون و دوستم که نامش شاویدان است پدرش دنبوره بزنه بچهش رقص کنه اینه ای را میگه ساز اوسا قربانی
یعنی پهلوانم خلاص شد بس فرمایش تر میخوانم همینجا مغول بچه ها یک فرمایش کردن یک خواندن مغولا را بعد از هم میخوانیم سعی سک رستا قربانی میگه شاک اسم بکن داره یک شکشگا مردم جان بشیر تو نمیشنه خودت جان لالا شرجان فرمایش داره خطر باش بخامین بخو امین بخو فرمایش جوانای مغول جهان گلخان مغول هم فرمایش داره ستار مغول دیگه تماما رفیقا اینا لالای شادامات نامش از یادم دست زین الدین جان نام داماد زین الله نام بیادرش زین الدین است زین الدین لالا هم فرمایش داره یک خواندن باز مامد همین خواندن اینا خلاص شد بعد از او به فرمایش با افتخار جوانای مغول فرمانم کتارو نات غیرت کرلا روانیو مجد مغول زوانان لر زلمیانیو مجد مغول زوانان لر زلمیانیو فرمانم کتارو نات غیرت کرلا روانیو مجد مغول زوانان لر زلمیانیو مجد مغول زوانان لر زلمیانیو حالت خاص مغلا فرمایش دارم شبغاش ماتا والله يسوم وتوكي طاقت لرو يوتر بالقربان يوم مشيخ بلوكي سهد لرو يوتر بالقربان يوم مشيخ بلوكي سهد لرو هر وقت با ملګری تخبل مشر زایر خانی مشت مغل زوانا بغلر زلمانی مشت مغل زوانا بغلر زلمانی فرام کتار ند غیرت پرلا روانی مشت مغل زوانا بغلر زلمانی مشت مغل زوانا بغلر زلمانی
گلخان مغل 5000 کلدار دنو ټوخنه وکړه دغه فرمایش ته او خالقدار مغل هم دغه فرمایش ته څوک شپاداری کوي مش دشمنان یو مشته مغل زوانان لر زلمیان یو مشته مغل زوانان لر زلمیان فرمان کتارنا دی غیرت کلا روان یو مشته مغل زوانان لر زلمیان یو مشته مغل زوانان لر زلمیان زایر خربون دی وشکلی مشران لرو هر چاته معلومه ده چې نازو ایمان لرو هر چاته معلومه ده چې نازو ایمان لرو هر وخت په ساتون کې د خپل کام مغلان یو موږ د مغل ځوانان لر زلمیان یو موږ د مغل ځوانان لر زلمیان پر وړاندې کتارونه د غیرت پر لار روان یو موږ د مغل ځوانان لر زلمیان یو موږ د مغل ځوانان لر زلمیان نعیم خان او حضرت خان سره خالقدار مغل او جانگل خان مغل فرمایش کړی دی دا کماندر حضرت خان مغل غزل دغه ځوانانو فرمایش غیرت لر شهرت لر ډیر ننګیالی ځوان دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان دی غیرت لر شهرت لر ډیر ننګیالی ځوان دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان دی په قوم یې مغل دی هم د مرد میدان دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان دی په قوم یې مغل دی هم د مرد میدان دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان جانگل خان سره دیوالانو سره ټوکونه یاری کی وفا لري منم درشتیا لري منم درشتیا لري یاری کی وفا لري منم درشتیا لري منم درشتیا لري په هر ځای کې یادې شنم ګټلې ځوان دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان دی غیرت لر شهرت لر ډیر ننګیالی ځوان دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان دی په قوم یې مغل دی هم د مرد میدان دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان شزوان دی گٹلے ہر میدان دے گٹلے ہر میدان دے واقعی شزوان دی گٹلے ہر میدان دے گٹلے ہر میدان ارے فانتلوی خار دی ورسر شیاران دی کماندر حضرت خان دی کماندر حضرت خان دی غیرت لر شهرت لر ډیر ننګیالی ځوان
در حضرت خانده کمان در حضرت خانده و قومی مغلده هم ده مرد میدان ده کمان در حضرت خانده کمان در حضرت خانده هر زای صفت کوم شان گل مغل یادم شان گل مغل یادم هر زای صفت کوم شان گل مغل یادم شان گل مغل یادم خالق دا سر لړوسی زموږ دغه بیان دی کمان در حضرت خان دی کمان در حضرت خان دی غیرت لري شهرت لري ډېر ننګیالی ځوان دی کمان در حضرت خان دی کمان در حضرت خان دی په قوم یې مغل دی هم د مردي میدان دی کمان در حضرت خان دی کمان در حضرت خان دی کمان در حضرت خان آل از شما یگان تازه نفس خوتان مرد الله بازی نکردگی ها بیاید میدان بازی کنه از کسی انا بازی را میگه فرمایش آجی فقیه بیا بیا برقص نگارم زیش خطی قرارم با دو چشمای سیاحت با دو چشمای خمارت اخه خمارم اخه خمارم با دو چشمای سیاحت اخه خمارم اخه خمارم دل مسئله نشان پاپاندی میان شما زرا پاندی غمجن شما پاپاندی میان شما زرا پاندی غمجن شما میناتی کباب کرما اخه مرمزه اخه مرمزه میناتی کباب کرما اخه مرمزه اخه مرمزه کدام ساز کوترما واوا کاشا کسی بکن یک شک بکنین برش
हेलो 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 हेलो